ڊلي ڏيوس نه، ڊلي ڏيوس، ڊبلنگ، ايڪو. نئون آ. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. آمنت بالله. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسن جميع خصاله. صلوا عليه وآله. بلغ العلا بكماله. সবাই পড়ো সাল্লাল্লাহু আলাইহি ইয়া ٿورو آواز نه ڊلي ٿوري گهٽ ڪر، گهٽ ڪر بابا، ڏاڍيان پڙهو صلي الله عليڪ يا اوهان سڀني دوستن ۾ جيڪي دوست مديني واري سردار جا سچا غلام آهن، جلد ۾ پنهنجو هٿ مٿي کڻن. واه واه ماشاءالله، اوهان بلڪل مصطفيٰ جا غلام آهيو، ڇو جو مصطفيٰ جي غلامن جو چهرو ئي پڌرو هوندو آ، انهن جي چهري ۾ قدرتي چمڪ هوندي آ. اهو محبوب جا غلام ائين صلات ناهن پڙهندا جيئن اوهان سڪرنڊ وارا پڙهو ٿا. لڳي ٿو توهان جي بيٽري لو لڳي پئي آ. اوهان جي سيني ۾ جيتري حضور جي محبت آ، دل کولي بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا وسلم عليڪ يا، بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا. آيو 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 آ مدني، گهر گهٽيون سجايو، آيو آ مدني مدني. جيڪي مصطفيٰ جي ميلاد ۾ خوش آهيو، ۽ يقينن سڀئي خوش آهيو. سبحان الله. ٿورا ڪڻا ٿالهيء ۾ ڀلا. مان کي ته پنهنجي ڊيوٽي ڏيڻي آ نه. مان دل سان ڏيندس. ماڻهو هجن چاهي نه هجن، توهان منهنجي لئه گنج آهيو. جي سرڪار جي ميلاد ۾ خوش آهيو، پوء وات بند ڪري نه، وات کولي هي سرڪار جو ذڪر توکي به پڙهائڻو پوندو. بلند آواز سان، آهيو آهيو آهيو، آهيو آهيو آهيو، آيو واھ مدني، گهر گهٽيون سجايو، آيو واھ مدني، آيو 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 واھ مدني، گهر گهٽيون سجايو. مرحبا پڪاري جشن ڪيو مرحبا پڪاري جشن ڪيو گڏجي عيد ملهايو گڏجي عيد ملهايو آيو وا مدني گهر گهٽيون سجايو آيو وا مدني سڀئي پڙهو صلي علي حبيبنا صلي علي محمد. حمد ۽ صلات کان بعد نهايت واجب الاحترام برادران اسلام. اوهان سڀئي هن بابرڪت محفل ۾ آيل منهنجي محبوب مديني واري گهوٽ جا عاشقؤ، غلامؤ، فقيرؤ السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. مون گنهگار جي طرف کان اوهان سڀني عاشقن کي محبوب جي پاڪ ميلاد جون، آمد جون ۽ هن محفل سجائڻ جون لک لک مبارڪون هجن. ڏاڍيان چئو خير مبارڪ. مديني جو سائين نه ملي ها ته ڪجهه به نه ملي ها. جيڪو ڪجهه مليو آ ڪنهن جو صدقو آ، مديني واري سردار جو صدقو آ. تون خوش نصيب آن. ڀاڳن وارو آن جو ڪريم رب توکي پنهنجي سڄڻ نبيء جو ميلاد نصيب فرمايو آ. ڇو جو سرڪار جي ميلاد ۾ نصيب وارا ايندا، ڀاڳن وارا ايندا، مايوس نه ٿي، سست نه ٿي، جڏهن آخر ۾ هٿ کڻنداسين، دعا گهرنداسين، الله توهان اسان سڀني جا ٻيڙا پار فرمائي ڇڏيندو. ڇو جو اسان اهل سنت والجماعت وارن جو عقيدو آ الله به سخي آ ته مديني جو سردار به مديني جو سردار به سخي آ ته ڪهڙا ڪهڙا محبوب کان ونڊ وٺندؤ جيڪي ونڊ وٺندؤ هٿ مٿي کڻو ۽ سڀن کي ونڊ نه ملندو انهن کي ملندو جن جي دل وارو ٿانو سڌو هوندو. ابا نلڪي جي هيٺان اونڌو ٿانو هوندو پاڻي پوندو؟ نه پوندو پر جيڪڏهن ٿانو سڌو هوندو ته ڀرجي ويندو. اڄ دل واري ٿانو کي سڌو ڪري ويهڻ ٻڌڻ تنهنجو ڪم آ، تنهنجي مٿان، منهنجي مٿان، مديني واري گهوٽ جو ڪم آ. انشاء الله انشاء الله مختصر ٽائيم ۾ اهڙو ته توکي سرڪار جو شان ٻڌائي ڍڳ ٿو ڪرايان وري دوستن کي توهان منٿون ڪندؤ ته بابا ان مولوي کي گهرايو پر ٻيهر مان سوچي سمجهي ايندس الله توهان کي خوش رکندو الله توهان جي منهنجي حاضري قبول فرمائيندو سڀئي عشق ۽ محبت سان دل کولي بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا. او منهنجا مولا، او منهنجا ڪريم رب، هي سڪرنڊ شهر وارا آهن به پڪا سچا عاشق رسول، پنجتن پاڪ جا غلام، محبوب جي اصحابن جا غلام، پيرن جي پير دلبر دستگير جا غلام، پر منهنجو چوڻ نٿا وٺن. مولا! اڄ هن محفل ۾ جيڪو آواز سان محبت سان صلات پڙهي، ان پنهنجي ٻانهي کي هن سال جلد جلد مديني جو ديدار ڪراء. هاڻي جيڪو مديني نه هلندو هٿ مٿي کڻي. اي نه هلندو هو به نه هلندو. ڀلا جيڪي هلندؤ ٻئي هٿ مٿي کڻو. ادو اڪبر به چوي ٿو مان مديني هلندس. هاڻي هڪڙي سيٽ آ، مان هر تقرير ۾ پڙهندو آهيان، منهنجي انجڻ تپندي آ، پوء بس اها گڏجي پڙهايو، پوء توکي سرڪار جو شان ٻڌائي ڍؤ ٿو ڪرايان، پر پڙهائي اهو جنهن کي مديني هلڻو آ. مين هان عشق تيڏي دا منگدا سرڪار مديني دا، هڪ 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 ڀيرا ڪرا ديدار مديني دا، مين هان عشق تيڏي دا منگدا سرڪار مديني دا، هڪ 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 ڀيرا ڪرا ديدار مديني دا، ڏاڍي سڪ هي ميڪون سائين تيڏي شهر مديني the, ڏاڍي سڪ هي ميڪون سائين تيڏي شهر مديني the, حب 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 هي تيڏي مين حبدار مديني دا. مين هان عشق تيڏي دا منگتا سرڪار مديني دا، هڪ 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 ڀيرا ڪرا ديدار مديني دا. الله ڪندو اوهان سڀئي عاشق مديني جو ديدار ڪندؤ. ڏاڍيان پڙهو صلي الله عليڪ يا. الله رب العالمين پنهنجي پاڪ ڪلام جي اندر ارشاد فرمايو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا ست دفعا سبحان الله چئو ته ترجمو ٻڌايانء. ڀلا سبحان الله تي به پابندي آ ڇا؟ عمران هر شيء مهانگي ڪري ڇڏي پر سبحان الله مهانگي ناهي. ڏاڍيان چئو. کلي چئو. الله رب العالمين فرمايو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا الله رب العالمين فرمايو، او منهنجا محبوب، او منهنجا سڄڻ نبي، او منهنجا دلبر نبي پنهنجي امت کي فرماء مان الله جي ڏنل فضل ۽ رحمت تي فليفرحوا خوشي ڪن. او منهنجا سهڻا! خدا جي واسطي انصاف ڪجو، منهنجي محنت کي ضايع نه ڪجو. الله جا توهان اسان جي مٿان ڪروڙين فضل، ڪروڙين مهربانيون، ڪروڙين احسان. الله رب العالمين توهان اسان کي دنيا ۾ عزت وارو بڻايو، اهو به الله جو احسان. الله رب العالمين توهان اسان کي اولاد ڏني. هر نعمت ڏني اهو به الله جو احسان آ. او خدا سهڻا صلاة شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلاة شريف پڙهو صلي الله عليڪ يا ٿڪجي پيا هو 5 ڪلاڪ تقرير ڪندس تون هاڻي ئي ٿڪجي پيو آن ڏاڍيان پڙهو صلي الله عليڪ يا. توهان اسان کي الله دنيا ۾ عزت وارو بڻايو اهو به الله جو احسان آ مگر الله جو توهان اسان جي مٿان وڏي ۾ وڏو احسان اهو آ جو الله توهان اسان کي پنهنجو محبوب ڏنو آ محبوب. عشق ڪيو اٿئي عشق ڪيو اٿو عشق. محبوب عاشق کي ڪيترو پيارو هوندو آ خبر اٿو؟ ان جو مثال ئي ڪونهي. دنيا جو عاشق چوندو آ اکيون منهنجون هجن، چهرو محبوب جو هجي. الله رب العالمين فرمايو، اي منهنجا ٻانهو! دنيا جي عاشق کي پنهنجو محبوب پيارو آ، مان الله کي به ته پنهنجو محبوب پيارو هوندو. اي منهنجا ٻانهو! توهان پنهنجي محبوب جي لئه وڌ ۾ وڌ ڪپڙا وٺندؤ، ڪڏهن ان کي تحفو ڏيندؤ، مگر مان الله پنهنجي محبوب جي لئه جهان کي پيدا فرمائي ڇڏيو. الله رب العالمين فرمايو، لولاک لما خلقت السماء، لولاک لما خلقت الارض، لولاک لما خلقت الشمس والقمر، لولاک لما خلقت الدنيا، لولاک لما ازهرت الربوبيه، منهنجي ڪريم رب فرمايو، اي منهنجا محبوب! توکي پيدا نه ڪيان ها، آسمان کي پيدا نه ڪيان ها، توکي پيدا نه ڪيان ها، زمين کي پيدا نه ڪيان ها، توکي پيدا نه ڪيان ها، سج چنڊ کي پيدا نه ڪيان ها، توکي پيدا نه ڪيان ها، او منهنجا محبوب! مان الله پنهنجي ربوبيت کي به ظاهر نه ڪيان ها. وڏي شان وارو، وڏي شان وارو، اسان جو نبي خدا کي آ پيارو، اسان جو نبي اسان کي آ پيارو. جيترو حضور پيارو آ آواز به اوترو ڪڍ، اوترو ڪڍ، تون ڪهڙا واعظ ڪندين قرآن مديني ڪڍئي چپ ڪيون ويٺو آن ڏاڍيان چئو وڏي شان وارو، وڏي شان وارو، اسان جو نبي خدا کي آ پيارو، اسان جو نبي اسان کي آ پيارو، اسان کي آ پيارو، اسان جو نبي وڏي شان وارو، اسان جو نبي. الله توهان کي خوش ڪري. هاڻي توهان کي مزو ايندو، اهڙو ته توهان کي مزو ايندو جيئن مڇيء کي پاڻيء ۾ قرار ايندو آ، ڇو جو عاشق رسول ائين چوندو آ، ڪن منهنجا هجن شان مديني واري گهوٽ جو هجي. الله رب العالمين فرمايو، اي منهنجا ٻانهو! ان محبوب جي اچڻ تي، ان محبوب جي ملڻ تي فليفرحوا خوشي ڪيو، خوشي ڪيو، خوشي ڪيو، مرڪو نه، مرڪو ڪرڪو نه، او منهنجا سهڻا! متان ڪو دنيا جو ماڻهو توکي چوي، هي سرڪار جو ميلاد ڇو ٿا ڪيو، ڪهڙي ڪتاب ۾ لکيل آ، خدا جو قسم! هن پوري ڪائنات کان اول الله پنهنجي محبوب جو پاڻ ميلاد ملهايو آ، جي الله ميلاد ڪيو آ، توهان اسان به سرڪار جو ميلاد ڪنداسين ۽ سرڪار جي ميلاد جي خوشي قرآن مان ظاهر آ، قرآن ۾ الله فرمايو آ، فليفرحوا اي منهنجا ٻانهؤ! ان محبوب جي اچڻ تي، ان محبوب جي ملڻ تي خوشي ڪيو، او منهنجا سهڻا! جڏهن منهنجي محبوب مديني واري گهوٽ جي دنيا تي آمد ٿي، خدا ڄاڻي آسمان تي ملائڪن خوشي ڪئي، جنن خوشي ڪئي، خود منهنجو ڪريم رب سرڪار جي خوشي پيو ملهائي، هيڏي توجه جهنگ جا جانور جيڪي رسن ۽ چينين ۾ ٻڌل آ، انهن کي خبر پئي ته الله جو محبوب دنيا تي اچي چڪو آ. او منهنجا سهڻا! اهي جهنگ جا جانور خوشيء منجهان ٽپا ڏئي، پنهنجا رسا شنائي، هڪ ٻئي کي ڊهڻي ڪري پيا چون، اي جانورؤ! بک مرندا هئاسين، گاهه ڪونه هوندا ها، اڄ زمين مان پاڻهئي ساوا گاهه نڪري آيا آهن، خوشيون ملهايو، ڇو جو زمين تي يتيمن جو يار اچي چڪو آ، غريبن جو مددگار اچي چڪو آ، چنڊ کي ٻه ٽڪر بڻائڻ وارو اچي چڪو آ، لٿل سج کي واپس ورائڻ وارو اچي چڪو آ، حضرت جابر جي مئل ٻچڙن کي زنده بڻائڻ وارو اچي. اچي چڪو آ، مئل ڪوهه کان ڪلمو پڙهائڻ وارو اچي چڪو آ. او منهنجا سهڻا، اهي جانور هڪ ٻئي کي مبارڪ ڏئي ڪري ڇا پيا چون، اچي ويو، اچي ويو ڀلارو نبي، وڏي شان وارو سونهارو نبي. هٿ کڻي اچي ويو، اچي ويو. ٻاهر هلي ڏسو ني عاشقين ٽپا ٿا ڏين. توهان جو ڏوهه ناهي، توهان جو ڏوهه ناهي، توهان وٽ ٿڌا مولوي آيا آهن. مان به تڪڙ نه ٿو ڪيان، پهريون دفعو آيو آهيان، نه توهان منهنجا واقف نه مان توهان جو واقف، بس هڪڙي ادي اڪبر جو سڪرنڊ ۾ واقف آهيان. بابا سائين مون کي راضي نه ڪر، اڄ راضي ڪرڻو آ ته مديني واري گهوٽ کي راضي ڪرڻو آ، ڇو جو هي محبوب جي پاڪ ميلاد وارو مهينو آ، گل گلاب جهڙو چهرو ڪري بلند آواز سان اچي ويو اچي ويو ڀلارو نبي وڏي شان وارو سونهارو نبي غريب يتيم جو سهڻو سڄڻ تنهنجو منهنجو آهي سهارو نبي دل دلبر سان لائينداسين خوشيون ته ملهائينداسين دل دلبر سان لائينداسين خوشيون ته ملهائينداسين دشمن کي جلائينداسين هر ميلاد ملهائينداسين. ميلادي آهيو نه؟ هي مامو مون وارو چپ ڪيون ويٺو آ قاسمي فقير. ماما ٿورو ڪم پٽ. محبوب جو ميلاد آ. بلند آواز سان ميلاد ملهائينداسين ميلاد ملهائينداسين جڙي ڪائنات جنهن جي لئه جڙي ڪائنات جنهن جي لئه جڙي ڪائنات جنهن جي لئه ڪبو ميلاد دلبر لئه گهر گهٽيون سجائينداسين خوشيون ته ملهائينداسين گهر گهٽيون سجائينداسين خوشيون ته ملهائينداسين دشمن کي جلائينداسين هر ميلاد ملهائينداسين ڏاڍيان ڏاڍيان جو ميلاد ملهائينداسين سرڪار جي آمد محبوب جي آمد هي مست به سڀني کي ماريون ٿو وڃي. سرڪار جي آمد، محبوب جي آمد، سهڻي جي آمد، مٺڙي جي آمد، پياري جي آمد، آقا جي آمد، داتا جي آمد، حضور جي آمد، پرنور جي آمد. تون هتي مرحبا چوندين وري عرش تي ملائڪ تنهنجي عشق کي ڏسي اتي چوندا مرحبا. ڏاڍيان چئو سرڪار جي آمد، محبوب جي آمد، سهڻي جي آمد، مٺڙي جي آمد، پياري جي آمد. هڪڙو مصرعو مان پنهنجي محسن دوست ادي اڪبر جي صدقي پڙهندس جيڪو نه ٻڌندو هٿ مٿي کڻي. ڇو نه ٻڌندي؟ تيل ته منهنجو ٿو سڙي. اسان جو محافظ نبي مصطفيٰ ڪندو مصطفيٰ بس اسان جي شفا اسان جو محافظ نبي مصطفيٰ ڪندو مصطفيٰ بس اسان جي شفا سڃاتو نه ملڪ تو منهنجو نبي. سڙين پيو ڀلي سڙ تون سڙندين سدا. پيا شان ٻڌائينداسين خوشيون ته ملهائينداسين دشمن کي جلائينداسين هر ميلاد ملهائينداسين ميلاد ملهائينداسين هٿ کڻي ميلاد ملهائينداسين الله توهان کي خوش ڪري الله توهان جا ٻيڙا پار ڪري عمر سهڻا هي سرڪار جي خوشي ملهائڻ الله جي سنت آ ڪنهن ملا مولوي جي سنت ناهي سرڪار جي خوشي ملهائيندا ڪيو جيئن جو سرڪار جي دنيا تي آمد ٿي محبوب جي صدقي الله مڪي مڪرمه ۾. سڀني عورتن کي پٽڙا ڏنا، ٻچڙا ڏنا. او منهنجا سهڻا! داين کي خبر پئي، سڀئي دايون مڪي مڪرمه ۾ پهتيون. حضرت عبدالمطلب مديني واري گهوٽ کي پنهنجي سيني مبارڪ سان لڳايون کنيون بيٺو آ. ڪا به دائي محبوب جي ويجهو نه پئي اچي. هر هڪ دائي ائين پئي چوي اهو غريب آ، اهو يتيم آ، ان کي کڻنداسين ڪجهه به نه ملندو. سڀئي دايون اميرن جا، زميندارن جا ٻار کڻنديون پنهنجن گهرن ڏانهن واپس پيون وڃن. او منهنجا سهڻا! جيئن جو واپس پيون وڃن. حضرت اما حليمه ڏاڍيان چئو سبحان الله. حضرت اما حليمه پنهنجي گهر کان نڪتي، اهي سڀئي دايون حضرت اما حليمه کي پيون چون، او حليمه! مهرباني ڪري پنهنجي گهر ڏانهن واپس موٽي وڃ، مڪي مڪرمه ۾ ڪو به ٻار ڪونهي، هڪڙو ٻار آ، جيڪو يتيم آ، غريب آ، ابو لاڏاڻو ڪري ويو اٿس، ان کي کڻندينء ڪجهه به نه ملندوئي. حضرت اما حليمه فرمايو، پوئتي نه موٽندس، منهنجي نصيب ۾ جيڪو هوندو مان کي ملندو. او ادا اڪبر توڪل وارا بک ناهن مرندا. ڪنهن جي توڪل ٻنيء تي، ڪنهن جي توڪل ميراث تي، ڪنهن جي توڪل نوڪريء تي، اسان جي توڪل آ الله تي ۽ مديني واري گهوٽ تي. حضرت اما حليمه فرمايو پوئتي نه موٽندس. ڇا پئي چوي سڀ ڳالهه نصيب جي آ، جنهن کي گهرائي مدني اها مرضي حبيب جي آ. حضرت اما حليمه فرمايو پوئتي نه موٽندس، منهنجي نصيب ۾ جيڪو هوندو مان کي ملندو، مان ڏي ڏسو محنت مان ٿو ڪيان. حضرت اما حليمه، اما آمنه سائڻ جي گهر پهتي. اما حليمه عرض ڪندي آ، او اما آمنه! مان ته خبر ٻڌي آ، جيڪو توکي ٻچڙو ڄائو آ، يتيم آ، غريب آ. حضرت اما حليمه، اما آمنه سائڻ فرمايو، او حليمه! ڪچهري بعد ۾ ڪنداسين، گفتگو بعد ۾ ڪنداسين، اڳ ۾ منهنجي محبوب ٻچڙي جو ديدار ته ڪري ڏس. ٻچڙي وال آيو. ننڍڙا ٻار ننڍپڻ ۾ ڪيڏا ته سهڻا هوندا آهن، مگر ننڍپڻ جي زماني ۾ تنهنجو نبي، منهنجو نبي، جڳ جو نبي، رب جو نبي ڪيڏو نه سهڻو هوندو فقير. حضرت اما حليمه جيئن جو سرڪار جي مٿان آئي، محبوب جي وندوها واري چهري تي نظر پيس، ڇا پئي چوي، حسين آيا لکين دنيا ۾، حسين آيا لکين دنيا ۾، حبيب جهڙو آيو نه ايندو. آيو آ ڪير؟ ڪنهن کي دم ناهي، قيامت تائين اهڙي هستي نه آئي آ نه ايندي. او مصطفيٰ جو شان تنهنجي مٿان به حق آ، تون به پڙهاء، تون به پڙهاء، روزو نه رک. حسين آيا لکين دنيا ۾، حبيب جهڙو آيو نه ايندو. نبي ته سهڻا ڀلا سڀئي پر حضور جهڙو ڪو ڇو نه ٿيندو. هٿ کڻي چئو حضور جهڙو حضور جهڙو حضور جهڙو ڪو ڇو نه ٿيندو. الله توهان کي خوش ڪري، الله توهان جا ٻيڙا پار ڪري. حضرت اما حليمه جيئن جو سرڪار کي پنهنجي گهر مبارڪ آندو، او منهنجا سهڻا! خبر تڏهن پئي، حضرت اما حليمه جي پاڙي واريون عورتون ڀڄنديون ڊوڙنديون اما حليمه جي گهر پهتيون، اما حليمه کي پيون چون، اي حليمه! اي! اي حليمه ڏي ته خبر اها خشبو ڪٿان آندي اٿئي؟ اي حليمه تنهنجي گهر ۾ ايڏي ته خشبو آ، ايڏي ته خشبو آ جو تنهنجي گهر جي خشبو علائقن کي وڪوڙي وئي آ. ڏکڻ خشبو آ، اتر خشبو آ، اولهه خشبو آ، اوڀر خشبو آ، مان ته ائين چوندس اڄ سڪرنڊ جي شهر ۾ به خشبو آ، هتي به خشبو آ، توهان ۾ خشبو آ، مون ۾ خشبو آ، ڇو جو جاٿي سرڪار جو ميلاد هوندو آ اتي خشبو ئي خشبو هوندي آ. پوء خشبو ان کي ايندي جنهن کي نڪ هوندو. سمجهو ٿا نه؟ بي نڪي کي خشبو نه ايندي، جنهن کي نڪ هوندو. الحمدلله الله اهل سنت والجماعت وارن کي اندر وارو نڪ عطا فرمايو اندر وارو نڪ عطا فرمايو آ. اي حليمه ايڏي ته تنهنجي گهر ۾ خشبو آ جو اها خشبو اسان جي گهرن کي به وڪوڙي وئي آ. او منهنجا سهڻا حضرت اما حليمه جي اکين ۾ ڳوڙها وهي آيا. اما حليمه فرمايو منهنجي گهر ۾ ڪا به خشبو ڪونهي، هيڏي اچو ته توهان کي هڪڙو نوراني چهرو ڏيکاريان. حضرت اما حليمه انهن عورتن کي جڏهن سرڪار جي مٿان وٺي آئي، تنهنجو منهنجو محبوب ننڍڙي پينگهي جي اندر لڏي پيو. انهن عورتن جي نگاهه محبوب جي والضحيٰ واري چهري تي پئي. ڇا پيون چون؟ پان سرخيء کان سوا لال لب محبوب جا، تون ته پنهنجو ڳوٺ ڏس اي بي ادب محبوب جا. لال جنهن جي چهري جا الله قسم کڻي ان جي چهري ۾ حسن هوندو يا نه هوندو؟ توهان ۾ ڪو نماز پڙهندو هوندو ڪو نه به پڙهندو هوندو پوء به توهان جا منهن چمڪن ٿا. ڇو ٿا چمڪن؟ جو سيني ۾ رسول الله جي محبت آ ۽ جيڪي حضور سان اٽڪل واري محبت ٿا ڪن، نماز به پڙهن ٿا، نرڙ تي چٽا به ٺاهي ڇڏيا اٿئون پر منهن ۾ چمڪ ناهي. نماز نماز تڏهن آ جڏهن حضور جي محبت آ. او سني توکي لک لک مبارڪون هجن جو الله توکي عاشق رسول بنايو آ. پان سرخيء کان سوا لعل لب محبوب جا، تون ته پنهنجو ٻوجهه ڏس اي بي. ڇو نه ٿو پڙهائين فقير مست ٿي ويو آهان. تون ته پنهنجو ٻوجهه ڏس اي بي. هو محمد تون و ممڙو همسريء ۾ حيف ٿئي. ٻڏي مري. جيڪو چوي حضور اسان جهڙو ٻڏي مري يا نه؟ ڳالهايو ڇو نه ٿا؟ اڙي ڪاڏي اسان جو نبي ڪاڏي اسان ڪوجها ڪنا. او بي ادب او بي ادب تون کلندو آن تنهنجي وات مان ڌپ نڪرندي آ ڄڻ ادي علي اڪبر جي ٿريشر مان بوهه ٿو نڪري. منهنجو دلبر نبي مرڪي چوڏهينء جو چنڊ ته شرمائي اما عائشه صديقه جو ڪمرو به نور بڻجي ويو. اڙي تون ته ڪنهن وڻ جي ويجهو اچ ڏسان وڻ جهڪي منهنجو دلبر نبي ڪنهن وڻ جي ويجهو اچي وڻ جهڪي منهنجي سڄڻ نبيء جي قدمن کي چميون ڏيندا. هڪڙو يهودي پنهنجي موضوع تي اچان ٿو حضور جي خدمت ۾ آيو عرض ڪيائين يا رسول الله اتي جو اتي مان کي معجزو ڏيکار مان ڪلمو پڙهي مسلمان ٿيندس. حضور فرمايو ڪهڙو معجزو يا رسول الله اوهان کان جيڪا دور کجي بيٺي آ ان کجيء کي ان کجيء کي اتان بيهي ڪري اشارو ڪيو پر ان کجيء سان گڏ مان يهودي به بيهان پوء کجي به ڀڄي مان يهودي به ڀڄان. ابا وڻ ڀڄندا آهن؟ وڻ ڀڄندا آهن؟ نه! حضور فرمايو، اي يهودي! مان ان کجيء کي ڇو اشارو ڪيان؟ وڃ، ان کجيء کي مان مصطفيٰ جا سلام ڏي، مگر هوشياري هجئي، متان کجي اول مان مصطفيٰ جي قدمن ۾ پهچي. يهودي چوڻ لڳو، سائين ائين وري ڪيئن؟ مديني واري سردار فرمايو، جيئن مان محمد چوندو آهيان، ائين. ٿي پوندو آ. هيڏي ڏسجو، يهودي کجيء جي قريب آيو، کجي کي چيائين، او کجي، او اهو حسن حسين جو نانو سڏئي ٿو. بس يهودي ايترا لفظ چيا، جيئن هلالي پٽ ابي جي سڏ تي ڀڄندو آ، کجي پاڙو نڪتي، يهودي ڀڳو، کجي ڀڳي، کجي مصطفيٰ جي پاڪ قدمن کي چميون ڏئي ساڳي جڳهه تي پهتي، اڃا يهودي اڌ پنڌ تي به ڪونه هو، اتان سرڪار جي مٿان ايمان آڻي، ڪلمو پڙهي، مسلمان ٿي ڪري ڇا پيو چوي؟ اسان سر دا سودا ڪر ٻيٺي، ها ها اسان سر دا سودا ڪر ٻيٺي، نال ماهي تيڏي لڳيان دليان، اسان عشق دا ڪلمه ڀر ٻيٺي، اسان سر دا سودا. الله توهان کي خوش ڪري. حضرت اما حليمه فرمايو، اي منهنجون پاڙي واريون عورتون! اهو منهنجو ڪمال ناهي، هن محبوب ٻچڙي جو ڪمال آ. توهان کي خبر آ، مان اها ئي مسڪين حليمه آهيان، اها ئي غريب حليمه آهيان، اهو ئي منهنجو غريباڻو گهر آ، غريباڻو من آ. اوهان کي خبر آ، اڳ ۾ مان حليمه جون ٻڪريون بک مرنديون هون، گاهه ڪونه هوندا ها، مگر هن سڄڻ نبيء جي آئي، مان حليمه جون ٻڪريون چاڏي چاڏي چرڻ وڃن ٿيون، زمين مان ساوا گاهه نڪري ٿا اچن. اي منهنجو پاڙي واريون عورتون توهان کي خبر آ، اڳ ۾ مان حليمه جي ٻڪرين ۾ کير ڪونه هوندو هو، هن محبوب جي آئي مان حليمه جي ٻڪرين ۾ ايترو ته کير اچي ويو آ، ايترو ته کير اچي ويو آ، جو مان حليمه پنهنجن ٻڪرين کي بار بار ٿي ڏوهان، بار بار ٿي ڏوهان، مگر مان حليمه جي ٻڪرين جو کير کٽي ئي ڪونه ٿو. آيو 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 واھ مدني در گهٽيون سجايو آيو واھ مدني مون کي راضي نه ڪر مديني واري گهوٽ کي راضي ڪر. شرما نه، بلند آواز سان چئو، آيو، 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 آيو. باقي 12 ربيع الاول تي ڪيئن ڪندين؟ ائين هوندين؟ اهو حال هوندوئي. ٻاهر هلي ڏس نه عاشق الائي ڪاٿي ٿا پهچن. بلند آواز سان، آيو، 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 آيو. آيو واھ مدني گهر گهٽيون سجايو آيو واھ مدني سرڪار جي آمد. هاڻي وري سائين آڏو وارا پوين وارن کي ماريون ٿا وڃن. الائي ماني نه کاڌي اٿو مون وانگر. چوندا آهن جنهن جو کائجي تنهن جو ڪنهن جو صدقو ٿا کائون ڪنهن جو حضور جو صدقو ٿا کائون نه عزت حضور جي صدقي ملي. باقي اليڪشن مهل اڏرندو آن ٺپي تي ٺپو. اڙي چانهه به ڪونه پياريندئي. نعرو هڻ ته مديني واري گهوٽ جو نعرو هڻ. بلند آواز سان سرڪار جي آمد، محبوب جي آمد، سهڻي جي آمد، مٺڙي جي آمد، پياري جي آمد. الله فرمايو ان محبوب جي ملڻ تي فليفرحو خوشي ڪيو، خوشي ڪيو. مرڪو ڪرڪو نه. الحمدلله ربيع الاول جو چنڊ بيٺو آ عاشق مرڪن ٿا. عاشقن جا چهرا خدا ڄاڻي گل گلاب جهڙا ٿي ويا ۽ منافقن جا چهرا جلاب جهڙا ٿي ويا اٿن. الحمدلله جاڏي نظر ڪر سرڪار جو ميلاد آ جاڏي نظر ڪر سرڪار جو ميلاد آ. او ملا هاڻي تنهنجو حيلو نه هلندو ڇو جو منهنجي ڪريم رب فرمائي ڇڏيو آ. وللآخرة خير لک من الاوليٰ اي منهنجا محبوب! جيئن تنهنجو پويون زمانو ٿيندو، مان تنهنجي شان کي ظاهر ڪندو ويندس. الحمدلله ميلاد ته ڪراڙا به ڪن ٿا، ميلاد هر ماڻهو ڪري ٿو، پر منهنجو سلام آ نوجوان طبقي کي، الحمدلله نوجوان طبقي ايڏو ته سرڪار جي ميلاد کي مٿي آندو آ جو عقل حيران ٿي ويو آ. الله توهان کي خوش رکندو. سرڪار جو ميلاد ڪيو اڃا ته شروعات ٿي آ شروعات شروعات ٿي آ سرڪار جو ميلاد ڪيو حضرت شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله تعالٰي عليه فرمائي ٿو مان پنهنجي زندگي ۾ جيڪا به عبادت ڪئي آ الله. راز جو راڻو آ، قبول ڪري يا نه، مرضيء جو مالڪ آ، پر مون کي يقين آ، منهنجو ڪريم رب منهنجي عبادت قبول ڪندو ۽ عاشق رسول جي عبادت قبول ٿيندي ئي ٿيندي. ٿيندي ئي ٿيندي. الله جي مرضي آ، قبول ڪري يا نه، مگر سال ۾ مان هڪڙو دل کولي عمل ڪندو آهيان، اهو عمل منهنجو قبول ٿيندو آ. اهو ڪهڙو عمل؟ غلامن عرض ڪيو، قبلا ڪهڙو عمل؟ حضرت شيخ عبدالحق محدث دهلوي فرمايو، مان هر سال دل کولي جيڪو مديني واري گهوٽ جو ميلاد ڪندو آهيان، اهو منهنجو ميلاد مديني واري سردار وٽ قبول ٿيندو آهي. ملهائيندؤ نه ميلاد؟ عاشق خوش هن سارا، ميلاد ملهائڻ وارا، ميلاد ملهائڻ وارا، توکي مون کي گنج ڏنو، توکي مون کي گنج ڏنو، سکدار آ نبي، سکدار آ نبي، ميلاد جي صدقي ٻيڙو ڪيو پار آ نبي. جي غريبان مصطفيٰ جو ميلاد ڪر آسودو بڻجي ويندين، ميلاد ڪرڻ سان الله تنهنجي چهري ۾ نور پيدا ڪندو، ميلاد ڪرڻ سان الله تنهنجي قلب ۾ سڪون پيدا ڪندو، ها ها ميلاد ڪرڻ سان الله تنهنجي رزق روزيء ۾ برڪتون عطا فرمائيندو، او مسلمان ڀائر او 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 دنيا هٿن جي مر آ. اهي پئسا اسپتال ۾ به هليا ويندئي، جهيڙن جهڳڙن ۾ هليا ويندئي، الله ڏنو ٿئي ته مديني واري گهوٽ جو ميلاد ڪر ڇو جو الله ڏيندو آ منهنجو دلبر نبي وٽيندو آ. منهنجي محبوب فرمايو، اوتيت بمفاتيح خزائن السماء فوضعت في يدي حضور فرمايو الله آسمانن جي خزانن جون ڪنجون مان مصطفيٰ جي هٿ ۾ ڏئي ڇڏيون آهن، پوء جيڪو دل کولي محبوب جو ميلاد ڪندو منهنجو ايمان عقيدو آ مديني جو سردار ان کي گنج ڏئي ڇڏيندو. ڪندؤ نه؟ ڪندؤ نه سرڪار جو ميلاد؟ الله ڏيڻ تي آ محبوب ونڊڻ تي آ پوء ڇو نه اسان پارا ميلاد ملهائيندا سرڪار جي محفل کي سڪ وارا سجائيندا ايندا به اهي جن کي هتي پاڻ او منهنجا سهڻا سينو ڀريو پيو آ مزو مزي ۾ ڇڏجي. بس آخري حديث اها حديث هن سائينء جي صدقي ٿو پڙهان ڇو جو مان کي ڪنهن نالا نه لکي ڏنا مون کي ڪهڙي خبر ڪنهن جلسو ڪرايو آ ڪنهن جو جلسو آ مون کي ته مديني واري سائين هتي آندو آ هو اڌو مٿي ٿو گهمندو هاڻي ويٺو آ قرآن مديني ڪڍي بابا اسان تنهنجي ڪري آيا آهيون تون اسان جي ڀر سان ويهه نه ٻه ٽي نالا لکي ڏي ڪو نالو کڻو مون کي ڪهڙي خبر. هن سائينء جي صدقي حديث پڙهندس، ٻڌندس؟ ٻڌندؤ بابا؟ هي اهڙي ته حديث آ، هن حديث ٻڌڻ سان مؤمن جو منهن گل گلاب جهڙو ٿي ويندو ۽ منافق جو منهن ڀڳل ڪوري جهڙو ٿي ويندو. منهنجي محبوب مديني واري گهوٽ فرمايو، ومن احب عليا فقد احبني ومن احبني فقد احب الله. منهنجي محبوب فرمايو هو، جنهن منهنجي عليء سان محبت ڪئي، عليء سان ڪنهن سان؟ نالو کڻ ڪنهن سان؟ کلي چئو، مرڪي چئو، جهومي چئو. سرڪار فرمايو، جنهن منهنجي عليء سان محبت ڪئي، ان مان مصطفيٰ سان محبت ڪئي، جنهن مان مصطفيٰ سان محبت ڪئي، ان الله سان محبت. محبت ڪئي علي علي بول ديوانا علي علي بول ديوانا علي علي بول ديوانا علي علي بول ديوانا علي سيد و سخيا علي سيد و سخيا ڀري دوئي جھول ديوانا علي علي بول ديوانا علي علي بول ديوانا. ڏاڍيان ڏاڍيان چئو علي علي بول ديوانا علي علي چئو اسان جو مولا علي سان پيار آ هٿ کڻي چئو اسان جو ڇو جو اسان سني سڀن سان پيار ڪندا آهيون قيامت جي ڏينهن پادر ان کي لڳندا جيڪي بي ادب هوندا گستاخ هوندا او سني توکي لک لک مبارڪون هجن جو الله توکي مڃڻ وارن مان پيدا فرمايو آ. مان عرض ڪيو اسان جو مولا علي سان مولا علي سان مولا علي سان پيار آ ته اسان جو مولا علي جي پٽن سان به مولا علي جي ٻچڙن سان مولا علي جي آل سان اولاد سان پيار آ. بس آخري ڳالهه مولا علي کي 18 پٽ هيا گهڻا؟ ڏاڍيان چئو 18 پٽ. 18 پٽن منجهان ٽن پٽن تي منهنجي مرشد علي نالا رکيا، ابوبڪر، عمر، عثمان. ڇا نالا رکيائين؟ رڳو مولا عليء جو مولا حسن، مولا حسين فرزند ناهي، ٻيا به فرزند آهن ته منهنجا سهڻا اسان کي سڀن سان محبت ڪرڻي آ. اصل حيدري اهو آ جيڪو مولا علي سان به پيار ڪري ته مولا عليء جي سڀني پٽن سان پيار ڪري. اصل حيدري اهو آ. اصل حيدري اهو آ ته اسان جو مولا علي سان به پيار آ، مولا علي جي پٽن سان پيار آ ته اصل حيدري اهو هوندو جيڪو مولا علي جي سنت ادا ڪندو پنهنجن پٽن تي نالا رکندو ابوبڪر، عمر، عثمان. ابوبڪر، عمر، عثمان اسان جو محبوب جي اصحابن سان به پيار آ، اسان جو پيرن جي پير دلبر دستگير سان به پيار آ، اسان جو سڀني الله وارن سان پيار آ. الله سائين منهنجي حاضري توهان جي حاضري قبول فرمائيندو. مان اڃا تقرير ڪيان ها ڇو جو دوستن بار بار حڪم ڪيو ته سائين مغرب پڙهي فورن توهان کي ويهارينداسين ٻئي هنڌ پروگرام آ. الحمدلله اسان جي پياري دوست نالو ڪمال الدين ڪمال الدين ڪيريو الحمدلله جيڪو هن جو حال هو هن پنهنجي حال آهر سرڪار جي ميلاد کي سهڻو سينگاريو. پوء الله جنهن کي گهري نه اهو هتي ايندو نه. الله جنهن کي گهري، جنهن کي مديني وارو سائين سڏي، الله ان کي خوش رکندو، ان جي ڀائرن کي خوش رکندو. انشاء الله ڪڏهن حياتي رهي ڪنهن سهڻي سليڪشن سان جيڪڏهن الله مون کي هتي پروگرام نصيب فرمايو پوء وري مان به توهان کي دل کولي گهڻو ڪجهه ٻڌائيندس. الله سائين منهنجي حاضري توهان جي حاضري قبول فرمائيندو. هاڻي سڀئي اٿي پيو سلام ٿيندو. سلام کان بعد دعا ٿيندي، الله سڀني جا ٻيڙا پار فرمائيندو. يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله.